صلى الله عليه وسلم. وأركان الصلاة. وأركان الصلاة أتبان صلاة. ثلاثة أقسام. وأركان الصلاة مبتدأ. دبي أما جمرمت أتبان صلاة ثلاثة أقسام. بكسدي قودم جي بكسدي قودم. الأول خدرا. قلبي. كانوا ماذا برسنا زنيجا أركان كده سجدي جنبي كده سيدين سام بكسدي قودو. الأول خدرا. قلبي. وان قلبي اندلقمو جي وان قلبي اندلقمو أركان قلبي اندلقمو. نمني سفينان كرهين بيه جي. هاي. وهو النية. وهو قلبيين سن قلبي اندلقمو زمال النية نية جي فقط. نية قفا نية قفا اسم فعل أمر مالجن بمعنى إيه انتهي عن طلب غير مالجن عن طلب غيرك هكذا عن طلب غيري هكذا فقط جتونكم معنى قبامي اسم فعل أمر اسم فعل أمر ده بمعنى انتهي فعل أمري ميرين انتهي أركم جدو عن طلب غيره خبرها بربادو رات أركم عملي نيان قلبي قف جدو عن طلب غيره جدو وهو النية نية فقط نية قف جي واني قلبي دان دلقم نية قف جي أبا أما نيانيس دلقا عمل قلبي دنيان أيام وشرطها شرط النيادة نيادة بأدميتي أن تكون تود جي شرطين تن مع تكبيرات الإحرام الله أكبر دنا وجين تود الله أكبر وني دران لالي سببا إسيتين حرام تات وجتو وأن تكون من إضافة السبب إلى المسبب جنة أيام وأن تكون بالقيام وأن تكون نيان تنتهود جماز بالقيام دابت خيست إيغا أولكاتي دابت قبلت تشغرغلت زورين صلاة جچو قلبي خيسي في الداميرين أيام الثاني لميزان بكسدي قودم جنة خلميزان القولية تأفانين جاني وان أفانين جان أركان أفانين جامو وهي خمسة وهي أركان أفانين جام خنشني تكبيرة الإحرام الله أكبر النادي أول الصلاة جلقب صلاتات وقراءة الفاتحة وقراءة أماس قرأوا رجي فاتحة قرأوا في كل ركعة كل ركعة خيزتو وقراءة التشهد وقراءة أماس قرأوا التشهد تشهد قرأوا رجي والصلاة على النبي والصلاة فارودا قلاسودا على النبي إذا صدر كان سأل فودن تزنير والسلام أما السلام متودي آخر الصلاة آخر الصلاة ثلاثتها سدين بوداتون ثلاثتها بكتنا نمري بكنا سدين بوداتون مالي ثلاثان نما جيدي بر أكنمتي العلات تيها نما جيد أنكيف كقبضي قراتت سفينum مان تسيك تنقرأت كور انقلوا أركن كني ثلاثة أي هذه الثلاثة الأخيرة سدين بودين تشهد والصلاة على النبي لما والسلام آخر الصلاة أي في القعدة الأخيرة تيسم بودا خيزت جري سدين بودا كلها جري سدين بودا كن تيسم بودا خيزت وانينو الله أكبرين دناتو فاتحانو دابتت خا شننو دوين خا أي وشرط هذه الخمسة وشرط هذه الخمسة مبتدأ ولاغان تكاسير جرى شنن كنا أن يسمع نفسه إفتقيسسو أما فاتحان كراجي كنما يو إجها ويدا إفتقيسسو قبدا نمني أبرا فتي آنو نجرا يو تكاتي أبان رقو قبجي أيام إذا لم يكن هقم إذا تفسير ور اللغات إذا لم يكن أقادن تهين مصلين نمتك صلاة سن أقادن تهين دودا يو دودا دين دقوها. ولا مانع ريح. ولا مانع ريح، dhorkaan qilleeysaatii soggaadhan jirre. ولا مانع ريح، dhorkaan qilleeysaatii, qilleeysi yoo ka bubbisuu jiraate ta'e hoo, hoggaas ifumaa dhageessisuu hin danda'u. Inni arraba isaa ittuma afuufa, dhageessisuun hin sharratamu jechuudha. Gaafas إذا لم يكن asammaadha gaafni dhageessise jennu. ولا مانع ريحiniin hoggaaniif hin jirre. ولا مانع ريحiniin kun، مانع ريحiniin من إضافة الصفة إلى الموصوف akkas jaaniin. ولغط. Sifa mawsuufatti idaafaa godhe. ولا ريح مانع akkas sila. ولا ريح gizeedha qilleeysi hin jirre. Qilleeysi kam مانع ka dhagayuu dhoorku laa sila akkasi jechuudha. ولغط. ولغط gooti bakka hin jirretti jechuudha. ونحوهما. Gooti dhoorkitu jechuudha. Gooti gartee dhagahuu isa dhoorkitu. ونحوهما fakkaataa riihii fi lagaxa. وإلا رفعها. Yoo kun jiraate، وإلا رفع ol fuudha jee musalliin بحيث hangam takka hanga adoo deeme الصمم duudummaan. والمانع. والمانع dhoorkaan qilleeysaa fi galaxarra gooysarraa ta'e san amma adoo deeme لسمع. Dhagahu takkatti qaraatii lubbuu isaa kana. وألا ينقص. وألا ينقص ammaa sirrisuu dhabuudha. شيئا. Waa takka. من تشديداتها. Shaddiilee isiirraa. وحروفها. Huruufa isiirraa. وأن يخرجها. Isii baasuudha jee ammaas. من مخارجها. Makaarija isiirraa baasuudha, bootaalee isiin irraa baaturraa harfii hundaa'u. وألا يغير شيئا. وألا يغير jijjiiruu dhabuudha jee شيئا من حركاتها shee'ii harakaa isiirraa taate, dammaa fataa gootee, fataa dammaa gootee akkasitti hin qaraatu. تغييرا. تغييرا jijjiiramis. يبطل معناها. Hiikkaa faatihaa balleessu. أنعمت صراط الذين أنعمت، أنعمت jennaan ma'anaan bade, haa ol qabnaan ma'anaan bade ayyee. وألا يزيد. وألا يزيد ammaas ta'uu dhabuudha. فيها. Isii keeysatti. حرفا. Harfii takka. يبطل به معناها. يبطل به keeysaan badu ma'anaan isii. وأن يولي. وأن يوالي wal faana oofuudha. بين كلماتها. Jidduu kalimaalee isii. وأن يرتبها. Tartiibaan oofuudha. على نظمها. Diriira sii المعروف ka beekame kanatti akkanuma tartiibuma kana qara ijeemoo faatihaa.